سلام و درود به همه آن نفرانی که این شام ما را طریق سیمای آزیا HD تماشا دارند. نشر دومین برنامه گپ عزیزان اینک آژانسی تمتمه و سیمای آزیا HD تقدیم می‌نمایند در همکاری با قهوه‌خانه زیتون. عزیزان من به هر یک نفری که امروز ما را در این شامگاه تماشا کردند گفتنی هستم نه همه وقت در خانه هم خوراک شام خوردن ممکن. برای چی؟ با اهل عائله به چنین یک مکانی بسیار بزیب آمده از 30 نمودی طعام و ناگفته نمانیم که آشی پلاو عزیزان دل چشیده بینید با لذت ترین طعام ها در قهوه‌خانه زیتون. و همکاری دیگری ما دوستان عزیز و ارجمند استودیو نوارگیری عزیزان ویدیو. شما میخواهید که چهاره‌بینی های خرسندی معرکه هایتان رو یک خاطرمان برگزار نمایید، پس با صفت اعلی کارمندانی استودیو نوارگیری عزیزان ویدیو این کار شما رو در سطح عالی به مرا میرسانند. چی گفتید؟ برای همکارا با همین دوستان عزیز و ارجمند برنامه ما نه شوخی کردیم نشر دومی برنامه گپ است. من باوری کامل دارم که مخلصان ما روز از روز زیاد میشوند چون ما هر شام عزیزان هر شامی که روزی گپ برای آنها یک طعم خوش رو تقدیم میسازیم. گپ در سری آش پلاوی اینجا هم نیست دوستان، ما همه سرجم میشیم. خوشنودم از آن که من دوستی عزیز ما دفعه دوم بار باز قدم رنج نمودن مبارز جان همتونی مظفر جان دوستی عزیز ما از لاهی استنداپ خدایا سعدالله کا خوش آمدیم عبدالخلیل جان بارکالله سلامت باشید دلیر جان خوش آمدی برادر خوش آمدی اکا وای برنامه کستم این طرف من بود دوستی عزیزی ما بهادر جان چون هر وقتم از جبار رسولوف شاعری پسندیده برنامه ما محکمی بهریدی فاضل جان دوستی عزیزی ما نوازنده سلامت باشید دوستی عزیز تشکر بودگیتان به شکر و دیگران دوستان هلالیدین و علاویدین دوستان عزیزی ما سلامت باشید. هر یکی شماانی عزیز را خوش آمدیتان میگم. من باوری کامل دارم که نشر دومین برنامه ما مثل چون پیشتره بی‌نهایت در یک ماه شوخ میگذارد. چی گفتیتون؟ اینک فاضل جان من دوستی عزیز ما نوازنده اینجا نشستیم. علاویدین جان مرحبا. علاویدین جان یگان تا نوشه شنویم از شما. یک روز مقیمکا همین بازار سر کنیم. بازار همین شهر دانستان خوی بازارش برام اکتاش کاستومیشیم خریده میبرودو سلامت راسو چاق میزند بازارا چاق میزند یک جورا تمام رازمروی کاستومیشیم ها میبیند موسفید 90 ببرونده دیدید 90 برفتگی بچه‌ام این کاستومیشیم چامپول گداگر رو 480 سومون ارزون بود است همین سختی میگیریم این خودی بوده وای اتوش لطیفین کس بسیار بچه‌ام گفتن انا هم من با دو تا تیفتند
گو شما 90 با برامدگی این خودش یختش خودش سرانجام میکنه شما دوته چون دادام بیام میگیرم داداتون هم هیا میگن اگه چون میگفتم داداتون که اینه همین قصه سال به ناو پشت که دگر میگم که توی گوم ببین درباره بازار گفتنو درباره بابا بازار گفتنو بابایم گفتن یک تا آدم یک تا بازار به مکزینی توریتسکی ادیجده میگود که همونجا درامده این کتتان چند پول این کورته چند پول گفت این کورته ما 450 سومان گفت اوه گفتی هم تو دیده این شیمتان چند پول گفت دوباره اوه گفتی هم یک مردک بگاهی روزی از کار آمده سو اکو احتجابه همیخه که موسوله پرتاب فقیر که گفته براد که یک مردک تنی تروسی هوای یک خونک گاویساز ها تینجی اکو شما مارج می چون این خیلی گشتید گوید شما با وقت اون دیده کار گفته امین و یا اکام اوه گفتن یک تا اویله یادم آمد زن و شاور ها اوه چیا زن و شاور اکن زنش شاورش بگفت که جان من با کدومش میزد من دوبلونکام میزد میو شوبام میگه دگر و یا آنجا اوف دگر اوف نگوید کدومش پلاتی پوشام یا می کوتی توجیک می پوشام میخه پوشام میگه دگر مالکام لوبویش پوش التماس گه دگر شما من ناز میبینید گه دگر تو خونی بواد به یک عمره برافت سی فرقش نی تو چه پشت میبره یا مردک شکار برافت است اکو شکار برافت هم در کردی فقط همین دوره وقتی نه خودش وقتی شکار شکار برافته سو زنش پریشان زنکای میدونیم که رشکین که الله داداش کجا به شما گفت شکار با ما گفت این قبل آوازی نفس کشی یعنی کی گفت یعنی خیرس گفته است خیرس این که رسوا گفت تو منظور تیر خورده کی دیفت تیر خورده کی اول زنانه آوازش گفت گشکا مشکارچی وترینر یه بالا دختر گفتنو یه روز медсестра ساعت 2 شب پلاتا درامسو کسال خیزید کسال خیزید من شما снотворное وردیم گفتاست حکایه هست عرفی خوقندی گفتگی شاعر بودن همزمان کمال خوجندی بعد سانی مهمانی میبیان خوجنده عرفی خوقندی کمال خوجنده و خیلی تابستان صوفه و جام میکنن هر دوشان نشستن کمال خوجنده سگشان رو دوست میداشتن سگ میبیاد در سرخان بوی میکنن آخه وقت لوابی دهن سر کرام میگوین که بعد سانی کمال خوجنده احمد نمیته برای که عادت کردگی بعد عرفی میبیند و تبش خیره میشه بود و میگوید که این مخلوق چی نام دارد سگ پرسنسته سانی کمال هم فعلشون میآید از حساب اون که سگ به اهمیت ندادن هم فعلشون میآید از حساب اون که سگشون گبز دیسته است کمال میگوید که یکی از نام‌های عرفی باز سانو بهم الهی آمین کمال یابد میگه از گذشتگان یاد کردیم خوشبختانه دوستان یک دستاورد خیلی کلانی سالی گذشته این در روی خط نعمت‌های غیر مادی یونسکو نامنویس شدنی خواجه نصرالدین افندی و یک از لطیفه‌ها و قهرمان لطیفه‌های تاجیک است و درباره خواجه نصرالدین افندی من چیز گفتنی هستم که یک نفر آمده سو خواجه یک سوال همه شما دانا میگوید یک سوال خواهی گپ زنید گفتم اونا همین تابوت گرفته افسردگی ده پیشش بیستم درست می یا قفاش بیستم میگوید خواجه حاضر جواب کو همون داخلش به نباشید شروع کنید خواجه نصرالدین گفتید یک روز کوچکیدی رفتی برافته استان اگر یک توده بچه ها هوا من خیلی خنک کرد سانی گفتیان که بچه‌ام ها نمجا یک ماشین 4 مغز خلک موندگی همه تقر دویده براد اگر با گپم راست نباشه خواجه نصرالدین افندی هر سحر بازار میرفتند و یک تا نان گرم گرفته یک سامان با و سیخ کبابچه نازش برفته این روی سیخ کباب ماند همون دودش گیرد دودش میگفتن همه میموند است بعد میرفتن و 50 درهم به یک تا چای دید من به چای گرفته می اومدن نان گرفته آمدگی بوی ششلیک شدگی میخوردن راحت جان میبرفتن یکم سر میخید دویم سر سوم سر میخید بعد سونی یه روز رفتیستن ششلیکچی گفته است که ای
خوجه شما همه آدم عادل میگود این چی گپ و چیکار بی‌تمیزی توبه کردم من چیکار کردم گفتم شما حق مردم خوردید چی خیر داملا نان میخرید یک سنبه چای میخرید دوده حال نان بالای میمونید بوش میشینند مزه کنه میخورید که پولینه که میتیاد گفتن عذر دادارم عذر بخشش همین چیز به عقلم نرفته است. باز یک دقیقه گفته یک خلطچ تنگه گرفته گوشش به شخ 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 کرده رحمت برست من نفهمیدم گفت جورا جان ما دودش میگیریم شما آوازشو نمیدید افندی خرشون کتی سب زگلبی جو یاره کی لگ زگلبی جو کتی رفت چر خرم همین ریتم انده دیگه خیلی خیلی خوب بیان که یک قصه عادیه بارش این خیلی برامده که شفتولو های خوش رو خوش شفتولو اون تو کنن نرسیده است اون تو کنن نمیشه بولی خربه برامده شاخ قبضه یک چه کنن خر رابه درامده است آویزان موندیان کو صاحبی شفتولو همده دوز شفتولی منو دوز سوسی گفت من دوز نیم آخر غلطی دگی خواجه نصرالدین افندی باغ همسایه و دوزی و درآمدی هم پسرچشان کردی بالی درخت به یک تا درخت به خودشان دویم درخت به پسرچشان سیب چینده خود دوزیانه امی صاحبی باغ آمده پسرچه دیده اوه چیکار کرداسی اینجا به دوزی کرداسی گفت یک تا من نه دادامم هیان گفته است تو دیگه که ای افندی باقی کس دوزی کردن به شرم نمیدارید میگود خودتان چه خودتا زنتان به کورتی نو خریدن ندادید کو گفتن گفت افند و صاحبی باقا کورتی اطلس پریچام اینجا وازی گفت گپ کوی گپ برام در میگیرد افندی گفتیمو یک روز افندی یک جا گلاوراچ شده کار بدارم دیگه سر دکتر سر دکتر شده یه کلینیک خودشون شده دیگه انوی ماونی ها نه انوی ماونه این و یاندش دوست لندن انده افندی لندن انده عبدالرازق کی خود سوین پیش کدام شیخ او رفته عبدالرازق انسان بالنسان هبی درباره عبدالرازق گازین نباشه کجا لازم نو یا بو برام 3 ماه کشوله کرو لندن برفته 3 ماه قهرمان 20 سال موز کشوله کرو اینا دامل چیه که قهرمان پلانشتشون گفتی تو نمیخوای افندی بالنسک شدگی سر دکتر شدگی کلینیک بالنسک هم کلینیک شدگی سر دکتر شدگی میسیسر دویده میگه سر دکتر افندی هم تینجی میگه و چهارم پلاتانگی آکوما و خیست آخوباش میبرفته میگه او با ما تفلیش ته براود خواجه نصرالدین افندی واقعا انسانی همین ظرافتگو بودگی حاضر جواب بودگی شاه خواب میرد و خواب میبیند که همین دندانش ریخته است بعد سوال وایش میپرسد وزیرش میپرسد که همین دندانم ریخت این چیرمز چی معنی دارد گفت شاه هم عذر هم خشاتون میمرد گفت سوال میگن که ها همین خیلی یکم شما میمرد سر میگیرم بعد سوال میگن یگان آدم حکیم همین پرسم گفت خواجه نصرالدین میبرن و همین چای خوردشته بودن بازارنده با همین نونم کرد دویدنده کی قبضه میبرن ها گفت من خواب دیدم تو جواب دادم میتونه چی گفت من خواب ببینم همین دندانام میرقصه این چی معنی داره گفت دارد شاه هم شما اصلا خویشاوندان تا عمری دراز میبینید گفتیم خواجه نصرالدین پاش رای شاه کی شرط دستیانو 1000 دینار به خواجه نصرالدین گفته است که من همین خرمه 25 سال به گپ میدارم نداری چی گفت نداری منو کشید گفته است سرم جدا کنید آمدن خانه زنش زنی وقتی ناس خواجه نصرالدین گفته است که او کارتون کار نمیکند می جو خر گپ زده است خیلی گفت گفته است تو هم ساده بودی این 25 سال به یا من میمورم یا خر یا پاشا گفته یک تا فالبی نزدی پاشا و درآمده گفته است که شاه هم من آینده تونه میبینم آینده شما یه بینم میگود شاه گفته که سرش آتنه جدا کن تا اینه گفته نمیپرسید می شاه هم از اینا گفته نمیپرسید می ممکن داند گفته آینده خودش نمیداند یعنی من اگه جا میداند خب بچه زمان به شاه بوده سو داند که یک شهرنده فالبین زیاد شده است تو یافته بیتام هم گفته است فایوز در خدمت چو رفته یافته میاد دیگر شهر من تو یک تا سوالم بسیار جدا نامد برامده برفت تمام شهر به آوازی دروازه فال بنزور من یک تا سوال میتونم تو گفتیم مرمت شما سوال کرد
من کایب میمورم گون اگر فولبین هم تو فکر کرده دونید که من اشمو یک روز پیش میمورم عجیب خب خواجه نصیرالدین هم گپ زدیم موزید روح و ارواحشون شاد بود автобус рафтодасу ами автобус агар ҳис кунед агар маршрутка автобус ба ҳар саҳар аяк пеши дом одам шитан гирад худи оила бо иншури мемонед де ҳама ядгирша вай мекунад як одами ношино шунад рӯя барояш ята одам шитаст ҳами костюмоша пӯштаги вай сони ин одамам ҷон ман шумои намешиносам шумо мана мешиносед не ман шумо намешиносам ҳозир дар бораи шумо ман агар ягон хе факта гӯему дуруст бурод 50 сомон метид мегуфтааст майлаш гӯед туфли тон хӯрда шуда ки бисёр пиёда мегардид гӯед қандата зам ма 50 куртаотон бисёр газмолош хушрӯи вай нағз худатон ба нигоҳкарагии одам будед гӯед қандата зам шумо офисатон ба вақташ ба даромада меред шумо ҳамин соат ки кор мекунед гӯед ма 50 ҳамон корхонатонда жанакоям ҳай гӯед тат шуми ма 50 номи якта занак зебоҷон гӯед این کارمونه کسی من نکنم نیه ما همون زیباجان که شما میگردید گفت قلدت اما من شوش گفت من 500 گفت یاردم نمیکنم امتحان افسوس امتحان اكو یادم با اومده گشته امتحان افسوسو یه دخترش داوید اومده ملیکه ترسونبایونا امتحان با کالکولاتور که درام میگفت درا ати дига шумо малика тусунбоевна системи менделеев ҳама вайша гифта даром мекард даро ҳама даромади шинтон сохти феодалӣ дар асри 6 мактабда маълим омда талабаҳое барои вай кардан гуфтааст ки ким баҳоҳои 4 و 5 бахонад ҷаннат ба медарод ки баҳоҳои 2 3 гирад дӯзах ба медарод гуфт قفا و اشتگی یکتا بچه دوی ماش من نگاه کرده آشنا جان این تا مدده نمیخوایم می یک آدمی بایی به دولت خواه کو وای های کو حیاتانی میشد کو یه روز پیدا میشه یه روز میبروی پول دیه پول بیه شما وفات کرست حتی ادوکتش آمده این خواه آدمی بایی ادوکتش میده اینا وسیقه نویستگی من با خواندنم در کار کی زنشون گفت аловиддин боин вай ҳамин хел ҷобаш дагӣ ман гуфтам сонят кирин ёкара инаш фалон ин фалон ба охирин орзуи охирин хоҳиши ман ҳамин ки ҳамин будаги налички хонангия ман кити қати гӯр кунтон агар накунтон хафа мешавам гуфтааст занаш унҷанги гапа фаҳмид кунед чиза шумо ми адвокат ябу гӯш кунед чека гӯр кунем намешавад мегуфтааст занако ба вай рафтагӣ ку ду рафтагӣ вақти абхот кисадим дада шумо бо чиқа мугад ку ята марда калок шуда омдагӣ монду шуда омдагӣ дадаш чиқа да худат ба ҳамун чиқа мекаши ҳамихай каш расо чиза бисёр мухӯрид хуб бачаҳо тамошобинони азизу арҷманд имрӯз мо фаромош насозем ки байни мо боз як нафар аст ки ором навбати худашо интизор мешавад латифа намегӯяд шоири барнома маҳками баҳриддин дӯстам бо кадом дастовиз имрӯз ба барномаи дуввумини мо омадед шумо мана ҳозир дар ҳамин ҳавоҳои сард ҳама беҳтарин ҷо сандалӣ аст боракалло дар ҳамин тобистон мо ҳамун сандалия гуҷоҳоба мепартоем лекин зимистонба ёфта мебиёрем албатта меҳмони хонда зимистон бабай яъне ки имрӯз дар бораи сандалӣ мехонем мо суруд дар бораи сандалӣ дар ҳавои сард гарчи мо дар гармиҳо ёде намеорем аз ӯ дар зимистон лек бар мо меҳрубон аст сандалӣ боракалло ин кадом мусиқӣ ба мефурорем мо ина дӯстлар мустаҳзод ба тамошобинони азизу арҷманд албатта дар ин сардиҳо дар ин ҳавоҳои хунук сандалӣ як ҷое мебошад ки тамоми аҳли оила ҷамъ мекунад лекин имрӯз дар ҳамин матни сандалии дӯсти азизи мо маҳками баҳриддин як суруди беҳтаринро барои шумо тақдим менамоем марҳамат
دوستان همراه تو آرام جان از صندلی دوستان همراه تو آرام جان از صندلی بر همه محبوبی دیر روحی روان از صندلی بر همه محبوبی دیر روحی روان از صندلی استراحتگاه تن می باشد اینی سردی ها زین سبب بر جمله شیب گرمان از صندلی زین سبب بر جمله شیب گرمان از صندلی لذتی هر یک طعام در صندلی گردد دوشم اشتها بخش است و هم لذت مکان از صندلی یک دمی خوابیدنم در کوچی خوش بعدی طعام در نظر گویا بیش تی جاویدان از صندلی در نظر گویا بیش تی جاویدان از صندلی جا صندلی چیزی نادر باشد و میراث بابایان ما از ازل به شبهه مالی تاجیکان از صندلی صندلی محکم جان بسیار تشکری زیاد برای چنین یک متن بی‌نهایت عجایب درباره صندلی و البته من گفتنی که حاضر ناصرکا کتی شما حالتون دیگه خیر ناصرکا درباره نام شما درباره صندلی خیلی اون من صنعت سرحد ندارد کو یک تا مردک بودی همین گپ زدن زبانشون کمتر کمتر میگفت از گویده که ها بازار برفتی ها یک تا پاپوگای دیده توی تی میگونگو این پاپوگایتون چند پول گود این پاپوگایتون چند پول گود $4,000 گفت است نهایت هم قیمت کو اکو گفت شما نزگم میزند یک کفترباز بزرگ مهمانا آمدگی کفترهای معرفی که داشتن اینش این که دیدن اخیرش به یک کفتری خوش رویه و این کفتر ما پاپوگای کی دروگه کدگی کفتری و این پشتاوی اینه چود دروگه کدی گفت نماد را گم کرد کسی بگه سر هم پسند گفته دروگه کدی درباره این کس درباره همین خیلی آدمایی که چی دارن گپ زدن این کس دو تا همین خیلی آدم یک تاشون کورو یک تاشون کار بود روسیه رفتن محله بنا مردک نیست هر دی هم رفتن رفته ایرپورت فلان تاکسی روس بود است گرفته رفته شهر رفتن تاکسی هم که رفته تی کوریش گفت یا کاریش اون کوریش جنگلنده اتوبوس بسته اتوبوس میگشت است جنگلنده های جنگلنده اتوبوس های همه حیواناش تگی همه حیواناش تگی
Ако ҷангаланда бо дарни автобусана бо тафтиш мекардагиш билас билет гитаги мен мегуфта ҳамту биёд асари автобус даромада тафтиш кара билета биёд харгӯш чун ҳар вақта билеташ нест ку хирса тағова гӯд ҳамин дастон кити агӯшам қабдан ту оина кити буроварда истид ва пешнон гузашта булад гашта дарорид кутад гап нест ку ҷон буроварда ҳамту буроварда истас ва тафтиш мекардаги омада билети хирса дидасу ва дастынан чия гӯд ҳечи нест якта бача маршрутка фром достиги будасу ракироя тид гӯд флам нест гуфтааст набошад платон набошад як лағат мезанам шумоя гӯд пушташад хафошад дошта инсона як лағат задия соди омда бирафтан гӯд акоҷон бо як лағат задид майла гуфта бо як лағат задам дунди маршрутка диго гуфта гулии туваям додам Vay, yaktаш papagay xarid ondan zo'n magazin buyur. این عبازاری پرانه برام بگیش نیاده Papagay on tu yok. این nimcini gavzı betonsi باشد میگفت من gavzı betonam tu nimcini پرده betonu میگفتم. گپ درباره حیوانات رفت یک تاکسیست بودن تاکسیست مردمی بی‌نهایت شوخ تاکسیست بود مثلا حتیشون خانه‌شون با هم دخترشون یوه من به گربچی پخماقق دکو گربچی آورد گربچی همین سال گذشته کلان شد گربه کلان شد سکسکین آخود برافته است خالدینی که خیرم کشود پرده به میچسد پرده قیمت کو خیر سونی زنشون این نفهمد این سونی شوفر و تاکسیست کس کی خدا خواهد من چیکارلاس بازی پگز کزمای لینگه وقت چیکارلاسو برده تا شوفر آمده خونه‌اش بیاد که گربه آمده سوژه سونی زنش من پگه بابا جون غفور میرم زکی زمانی همونجا مرافق برده است من شد من اینو پرتفتم گفت هیچ چی تلفن نکنید آمد اونجا بون شوفر گربه بشده دوشنبه به زکاز گیت است بر رفته است هاکازا پگاش به زنش به تلفن کنه اینجا ترما من سلماندم من حرکت کرده برامده میرم و تینجی میخونه ها گفت این با آمده که اینجا برفت آره همین هر یک حیوانات هم وفادارش های بی وفا شایدیه بی وفا یکتا درباره حیوانات خانگی گاو زدید یکتا خروزی پیر بود از یکتا آدم خروز هم یاش میشد هم پیر میشد پیرش بود است فقط یکتا خروزی جوانش آورده یانش به صد دادی مزش نیفته جوانش مزش یاشش بیارم جوانش صد دادی ولی وای خروزی پیر گفته است که گوش کن گفته است تو بچه یاش بودی این جنگ مرغا همش انیمان گفته است گفت خیلی شما من جوان من انیمان همش گفت بیا یکتا بازی میکنیم گفته است همین تا در بازی میدویم گفته است کیم یکم رسته رود همه مرغا انی همون گفته است شد برفتیم گفت وای خروزی جوان نکن تیز میدود دویده برفته ایست صاحب خروز پیق کرده پخ کرده انداخته و خروزه هیچ دی خروز بیارم کوچه میدوده تشکر و یا مایدگی خروز گفتید یا برای جنگ یادم خروز جنگ هم میکند که یک روز جنگ شده است کن چیلی پایین جنگ قصر برفته است تاجیکو و نیمیسا اگر با نیمیس گم نمیدونم طرف کلین یادم میبیاد جنگ برفته است این اکوپان не не зафиксированы böyle başlamayacağım. Yani Tojik оккупант ise tam faşistler dang Çindos yaktakta normalni i akadom jo snayperisi faşist Tojik'e zadas kaska zadagi tir xistagi Nasreni vayron kaska from admi rafta yagloshka kofta bromda amtu apshash kodam ondasu gosh kun tiri zadagi kaskan bazal ha çok az çimbazana çomekadin Тут зубочистка جنگل به ایستادگی بودن و یک تا خال پشت گذاشته برابر یکمش دویمش نگاه کرده اینجا هفته بزرگ میگشتن زوبچسکا گفتید و دوتا گوگید یادم با اومد دوتا گوگید هاداشون مسیحت کردین و پلاژ برفته یک زگر میگیریم گفته سوخته برفته است خیلی آزمون هر خیل میشد دیگه آزمونی رسومیه و های آزمونی دوزای جهان شده است دوزو همه دوزای زور اومدگی خانمان و جنابان دوست ها از فرانسیا گفت لیاسیویت کشتن کداست 30 سکند کشتن کشت درگیرانتون اگر
soati dastiyani yakkasi u qatori hafangi soatidan hamma qarsa zo'r bitti amerikan buromdagi و من جنگ زاپان کنی گاز تو که دوست دست بهم خیلی نباید دوزای خودمو بفروم دست علی ولی رفته گیده و سویت کشی میگه نکشته سویتی صدان کرد تروسی همتیه یارس جنگال به شیر بیدار شود که تروس کشه دوزیده شیره اکنون میخواد جنگال های و میخواد میپشتگیش دیکن سونی همه فیر کنید همه جیغز همه حیوانه کیم دوزید تروس کیمه نگفتاس همه نگاه که همه جیم کیم دوزید افتاسی هم گفت که دور چملی همه دوزیده هم چین کدی هم نشود میگفتاس حتی مردک بازاری سامان خانهش به تلفن کرد زنک جان تو با اقیانوس مقبول می یا باغ و گل ها مقبول می گفت ای وای نظرم بین راحت بهارستان بگید تگی یا وای کرد گوجابا راحت گرفتید که گفت راحت بخوانی اسفجی تل خریسیان گفت یک صحیفه دیگه داره من همین کم طریق لطیفه نقل نکنم باید که بچه‌ها دوامشون نقل کنن مالش یک مردک در یک کارخانه کار میکرده است سفری خدمتی به فرستادنی شدن مردک یگان با فدراسیون روسی رفتگی نیه مرا رفته من قایل دمدی دیوان سیت دیو سیت آش بوده است قریب نزدیک شدید وای رفته پویز فرامده نگاه کند کراسنی پلوشت با آدم پور یک 5 ساعت همون وکیل شده است که زنم گفتگی کو اروسا چی شناس کجا کنه اروس بسیار آچار بسیار شد همونجا ایست گفتگی گفته لیلی میسودی آقا 5 ساعت شده است درات یکتا مردک خوابونده ماندگی برامده تلفن گفته زنک این اروسا حقونه چی شد تا من درامده مگزینچی کشته مانده مردک راستش گوید همون وقت کدام آشناتون مصلحت داد که من شما گرفتید گفت همون وقت دشمن مول بود استالین رکاسوفسکی گفتگی گنرال وقتی جنگنده یک بانو و عاشق میشن و ادیسنده بعد اکن خبرکش آمده خبر میتینده میگن رفیق استالین اینجا فرانت رفتوس دیگر و کالونی یوزنی فرانت جنوبی رکاسوفسکی عشق و عاشقی کرده گشته است دیگر گفت همین خیلی میگه رفیق استالین چیکار میکنیم گفت استالین چیکار میکنیم حواس میکنیم یک زنه که شوهرشان روسیه برفتیانو همین 3 ماه به بیام گفتی گفتم 8 ماه شده است نیست سونی گفتی که یک نزدیک یک آدمی میخواد فولبین تبار با آمده یا با پرسم چیه من بیاد نمی وای لعنتی گفته بیان لبی دروازه زنی همون آدم رفتشتیه کدام خدمت کردی شما ما همین میفهمدگی شما بیاد نمی حاضر هستید من پرسته بیام گفته رفته بیام لیکن نمیاد گفتاسته حیران برفته است اما با یک 6 میلیون گذشته است با آمده هیام میگوید کدام مثلا که همون شوهرم باش حاضر هستید من پرسیدم بیام گفته رفته گشته با آمده بیام گفتاست گوش کنید شما خودتون کی غلغله کردید اما آدم مونید من به دلم خودش بیان اما آدم گفت من نمیام گفتاسگیم سببش همین که مولا شما دیگهشون نه مولا بیان نگه بایم نمیام самолет паридасу ای خدا بشکر десанто якта парафтозияну якташ ба камалиону гӯш кун гуфтанд ҳозир мепаттои ҳамин камакак фуромдан бад ҳамин қафота якта тугма ҳаямуни зер мекунӣ парашютат кушода мешавад поён ба мефурои автобус пойда шидааст автобус бешишта рост часпа меритон гуфтанд майлак гуфта фуромда истода ҳамин тугмаи зер кунад кушода намешудад 10 бор 5 бор зер кунадам кушода намешудад так ин ба фреб кадан ва автобусаш бошад мекун гуфтанд الان گفتی شما با این پاراشوت و میدادگی آدم به یک کس آمده پاراشوت ها چه خیال گفت پاراشوت ها همش زور یک گام بار من با اون کس آمده نیدربالستو که هیچ نگفته است مقیم جان یک تک مایلش میگم وای با آچش با مکتوب می نویسد نبیره یکم درجه با بابای آچه نازم میرد کن همین نویسته است که من دیسانتی وایسکه با فرامدگی این خیلی همه گپای نویسته است است که بچه هم من این شب خواب دیدم و همون روز فلان روز پاراشوت نپرتا پاراشوت تک شده نمیشد
خلاص اکو همروز قصر همه سبیل زدگی شیرین برفتاست و نوبت آمد دوای گفت نه گفت است نمیپرم چیه و آچام خواب دیدگی همروز نپر گفتگی پاراشوتات کشوده نمیشه گفتگی یه اما آچتا گفت است تی پاراشوت شد پاراشوت علیش کرده سو این تیله کرده سانداز فرامدا تکلاد پاراشوت کشوده است کشوده میشه آچام منو فریب داد میگفت اون تکرده است یک از ابگام کرده گفت خواب دیدگی آچتا خوابی آچش راست برونده یک تا دیسان پاراشوت پارافتاسو غلطی دیگه اکن یک تا چوپان گشته که بودیم بیا بچه هم یاردم تیم گفته تو اجاش خیزانده یاردم کنه خیزانده وای با سالدات بینه گوش کو خواهشی خودت که نپارافتی میگود اگه فهمیدید به گفت قفاتند موزی 45 ایزش خب بچه‌ها دوستان عزیز و ارجمند تماشاگران گرامی قدر اینجا رسیدیم به فرجام برنامه یعنی که نشر دومین برنامه گپ با همه اون نفرانی که عموما در سازماندهی همین برنامه به شمایان با نوازنده ها با همه میناداری خویش رو بیان می‌سازیم با امید آرزوی آنه که در خاندان شما دائما خاطرتان جمع خانه‌تان آباد و در لبانتان خنده باشد ما نشر دومین برنامه رو به اتمام میرسونیم تا دیدار در پناه خدا باشید خیر